السلام علیکم جی، یہ ویڈیو صرف اٹلی والے بھائیوں واسطے، یہ ضرور سن لو، تو واسطے فائدہ مند ہو، سیدھی پکی گل ہے یار، گل وہ کرنی چاہیے جڑی ازمائی ہوئے یا جڑی دا یقین گرنٹی ہوئے۔ گرنٹی ہے کہ لائسنس دے بارے گل کروں، میں لائسنس کیتا سی علی پتنتے کول، اور علی سر اس طرح پڑھا دے، یقین کرو بڑا انجوائے، بندہ بور نہیں ہوتا، انج ویسے پڑھے بندے نیندر شندر آ جاندی ہے۔ تو میں جڑا نا 2 مہینے چ میں لائسنس لے لیا سی، جڑا نا یعنی پھر تھیوری پاس کر چکی 2 مہینے پڑھ کے، تو میرے خیال نال جڑا میرا تجربہ یا جڑا میں کیتا ہے علی پتنتے سینٹر جڑا نا، میرے خیال نال سب اٹلی بیسٹ جڑا نا، جڑا بندہ 2 مہینے پڑھ لیا سی وہ بندہ فیل نہیں ہو سکتا، پکی گل ہے، کوئی رب والوں نہ میں نہیں مان سکتا کوئی فیل ہوئے جڑا نا۔ تو گرنٹی نال جس بھی اٹلی وچ اگر کسی لائسنس کرنا کھجل خواری بچنا چاہتے ہو تو علی پتنتے نال داخلہ کرو۔ میں اس واسطے دس رہا کہ انہیں فیس شیس گھٹ کی ہے، تو سارے کا بھلا ہو جائے، سا کی جانا دسنے۔